470 ارب روپی مئے بلوچستان ءَ چہ بینک جمع کنگ ءَ برگ ءَ آں۔ اور آیانی لون 20 ارب ایں۔ مطلب 5% لون دیگ ءَ آں۔ آیاں نہ انچو شوق نے، آ انچو فوکس نہ کناں۔ آ چونکہ اے زراں ہیڈ آفس ءَ دیم دیاں، کراچی و لاہور ءَ، اودا انڈسٹریز آنی دینت ءُ شمودا کمائیناں۔ ادا دیگ نہ، دومی ایشا کہ ما ہمے لوٹتا کہ وتی بینک کہ بی، ما پدا فشریز بی، مئے زراعت ایں، مئے انویسٹمنٹ ایں، منرلز ایں۔ ادا گڑا لوکل کہ بی، لوکل بینک بی، آ وتی زراں ہمیدا خرچ کا۔ دومی گپ ایش کہ ما ہمے اگر بینک پچ بی پنجاب ءَ، سندھ ءَ، شودا ہم ما زر آرت کناں۔ تو اگر ہنو ہچ سورس ءَ تو شہ پنجاب ءَ یا سندھ ءَ زر آرت نہ کنے۔ تو اودا مئے بلوچ بیلٹ ایں، ایشانی ما نو سروے کرتگا، 80 تا 85% ہمے مردمانی خواہش ہمیش ایں کہ بینک آف بلوچستان بہ بی۔ جی واجہ، ما ترا گیشیں جست بینک بلوچستان ءِ حوالہ کنیں کہ تو پچ کنگا ئے، بلے شرپداراں یک سوتے نیمگا رویں کہ مردم کمو انٹرٹین بباں۔ ما باز گپ و مجلس کنگا ایں کہ ہمے خاطرا مئے شرپداراں اشکنوکاں شمارا کمو انٹرٹین کنگ ءِ خاطرا یا وش و شادمان کنگ ءِ خاطرا، پرچہ کہ سوت، میوزک المی آ ہم زند ءِ انسان ءِ ذہنی تسکین ءِ سبب ایں۔ شرپداراں نوں بیایت چاریں یک سوت ءَ، او سوت ءِ گوشدارگ و چارگ ءَ پد واجہ امام بخش ءَ گیشیں جست کنیں۔ جی۔ بے وفائی ءَ تو نی پشومان ئے وتی، دیم ءَ کندے منیگا دل ءَ گریوے وتی۔ ہو بے وفائی ءَ تو نی پشومان ئے وتی، دیم ءَ کندے منیگا دل ءَ گریوے وتی۔ بے وفائی ءَ تو نی پشومان ئے وتی، دیم ءَ کندے منیگا دل ءَ گریوے وتی۔ بے وفائی ءَ تو۔ شپانی پاسا تو بے وابے، عکساں منی چارے گریوے نی چیا۔ شپانی پاسا تو بے وابے، عکساں منی چارے گریوے نی چیا۔ عکساں منی چارے گریوے نی چیا۔ پشومانی ترا ہچ کاروں نداں، تسلا بدے دلا نبیل نی تئی نبی۔ پشومانی نی ترا ہچ کاروں نداں، تسلا بدے دلا نبیل نی تئی نبی۔ تسلا بدے دلا نبیل نی تئی نبی۔ بے وفائی ءَ تو نی پشومان ئے وتی، دیم ءَ کندے منیگا دل ءَ گریوے وتی۔ لا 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 لا۔ بے وفائی ءَ تو نی پشومان ئے وتی، دیم ءَ کندے منیگا دل ءَ گریوے وتی۔ جی شرپداراں، یک رندے پدا وش اتکے، یک خوبصورتیں براہداریں سوتے شما اشکت و چارت و مجلس ءَ ما دیما بریں۔ واجہ امام بخش بلوچ کہ آ نیشنل بینک ءِ چیف بوتہ، بلوچستان ءِ آڈٹ ءِ و ایشی چہ علاوہ پیسریگیں وزیر خزانہ بوتا، کیئر ٹیکر، و ما واجہ جست پرس کنگا کہ واجہ مزنیں محنت اسٹرگل کتا وتی نوجوانی ورنائی بگے و پدا بینکنگ تھرو درائیں ملکاں وزٹ و تر و تاب کتا۔ تو لازم آئی کردار کارست وتی جاگہ ستا کرزی کہ آئی محنت جہد بوتا۔ واجہ ما بچن چونکہ مروچاں ایجوکیشن ءِ زمانہ و زیادہ بوتا، خاص کر I T ءِ، بینکنگ ہم آسان بوتا، دنیا ءِ بازیں سہولتی و آسراتی بوتا۔ بلے ما اگاں بچاریں مئے سماج، مئے معاشرہ ءِ توکا ما انگا انفارمیشن ٹیکنالوجی، I T ءَ چی آ وڑا فائدہ چست کنگا نہ ایں، بلکہ وتی انٹرٹینمنٹ ءِ زیادہ ذریعہ کنیں۔ انٹرٹینمنٹ ہم انسان ءِ ضرورت ہے، بلے ما زیادہ وقت مقصدیت نہ کنگا ایں۔ اور دومی تو چی سرپد بے کہ ما اگاں مقصدیت، فنکشنل، وتی کاراں پہ ٹائم بہ کنیں، پہ وہد بہ کنیں، ڈسپلن، اے چچو سماج معاشرہ توکا تبدیلی کاری؟ واجہ وشیں سوال تو کو، ایشی ایشی کہ محنت اور جی ہمیں نوکیں کہ است سسٹم I T, ما وت کہ امریکہ بوتگاں، آ وقتا میں مینول سسٹم ہے۔ نو کار کے سرا کپی تو سکے اور تو زانے و کوشش کنے۔ ما کہ آڈٹ چیف بوتوں، آئی زمانے ءَ مئے زیادہ تر کوشش ہمیش کہ پیپر لیس، ہمیں کہ کاغذی کاروائی مہ بی تو پہ ہما انٹرنیٹ ذریعہ ہو، سجیں پیپر، اگر پیپر باں فائل انچکیں۔ I T be تی بالکل سکین ہر چیز تی دیما ہے۔ تو ما وت کوشش کو، ما ہمیں وقتا سکے کہ ما آڈٹ چیف بوتوں۔ وہ سرا کے کار آت گڑا ما سکے۔ اور یہ شریں چیز، I T چا، I T یا سوشل میڈیا تن آتی استعمال ءِ گپے کہ تو اگر صحیح طور استعمال کرے، آئی تا باز فائدہ ہیں، باز نالج ہیں، ہر چیز تی کول ہمیں گوگل کے گوشن تو چی حضرت سلیمان جن حساب ہر چیز تی دیما ایر کا۔ تو پیشہ ایشے کہ ہمیں تو I T ءِ بیس کہ نبوتا تو شتا کیش بزو، کیش بزو، ڈرائیور یار بدے وتے بر، لین ءَ بوشت تو کیش جمع کنے۔ نون کہ آسان بوتا، I T based ہے، نون تو ہمیں دا میں نے سیکنڈ نیستا۔ تو ذرہ وتی دیم they یا پیمنٹ کنے، ہرچ بلی تی پیمنٹ بھی کسا نشتگے، آرام سر، سکون سر، ہر چیز شمے دا بنتے۔ تو یہ مزنیں سہولت ہے، تی ٹائم بچی، تی، اچھا، تی ٹریولنگ کاسٹ بچی، اشتا بچت تی بچت ہے۔ اور اشاری پدے ایشی کہ ہمیں چیز ہستا، بازیں درا پدا ترا کاسٹ ہم نیست، فری ہے ترا مل لگایا۔ جی، جی۔ تو ایشا مردم اویل پکا۔ میں نوجوان تھا، بس یک چیز تے گپ دفعہ۔ نوں رجحان کمے بہتر بوتا۔ کہ پیشہ ہما مسقط دبئی کمائی ہے تو مردم مطلب ہر چیز آسانی مل لے۔ نوں چارے کہ نوکری و کمپٹیشن دیما آئے گئے۔ و مارا باز وشی بوتا، ما وت ہمیں تربت یونیورسٹی ہے، ہما ریکروٹمنٹ بورڈ ممبر ہم ہستا۔ ما دیس ما باز وش بوتا۔ کہ شاید دومی علاقے چی انگتا پنجاب چی کسے آتا۔ میں سنگتانی، میں یہ زاگانی، ما ایشانی قابلیت دیستا، ما باز متاثر بوتگاں کہ کوشش مردم اسٹرگل بوگا ہیں، کنگا ہیں۔ بلے ایشرا انچو دیما بہ ببرن کہ دومی را فائدہ ملی۔ اگر ما وتی سروس دوران بوتگاں، ما کوشش کرتا کہ دگہ بینک میں سنگتی بوتا، ما یہ مردم انٹرویو داتا، اگر میرٹ ہستیں تو ایشیا کنسیڈر بکن۔ باقی ما وت اگر بینک تہا اپوائنٹمنٹس وغیرہ وت کرتا، وت میں چیئرمین بوتا کمیٹی ہے، تو تقریباً 300 چہ زیادہ مردم ما وت نیشنل بینک ءَ بلکہ ما بھرتی چیئرمین بوتگاں، ما وت کرتا، بلے ما انچو نہ ریٹن ٹیسٹ گتا، ہر کسا پاس کرتا، ما ہمائی نے انٹرویو گتا۔ ما یہ نہ کرتا کہ جی کسے انٹرویو منا سے بوتا سفارش، بلکہ گورنر بوتا یا وزیر اعلیٰ ہے، ڈیو لیٹر منی کرا ایر کہ جی اشرا من گوشتا ایشی ٹیسٹ کے پاس نہ کرتا، بہرحال ای چیزا ما کرت نہ کنی، بے ایمانی بیتا۔ تو کوشش میں ہمیشہ بوتا ایمانداری مرد کارا پکا۔ اور آئی صلہ ایشیں کہ تی زہگانی سرا شریں اثر کپی۔ واجہ انچو کہ اسٹرگل بلائیں اہمیتی تو وتی تی سفر بابت گپ جا۔ بلے ایشیں کہ مرچی زمانگ ءَ وشیں گپے کس کہ بلوچ چکاں تو وانگاں غریبی نیزگاری ہیں۔ ساری کہ زر بوتا انچو مسقط و عمان و خلیجن بوتا، آ ہم زر آوڑا استعمال نہ کرتگاں، وتی عیش و عشرت و گوازینتگاں۔ بلے مرچی مردم احساسی بوتا۔ یک مزنیں گنجے کہ یونیورسٹیانی کچ و کساس زیادہ بوتا، کالجانی تعداد ہم زیادہ بوتا، و ہر یکے وتی چکاں وانینگا ہے۔ نو تو چے سرپد بے کہ تو انچو تی آبزرویشن، تی سوچ کہ بے تعلیم ءَ یا تعلیم ءَ بغیر یا تعلیم نہ بی، آ فیملی، آ خاندان، آ جنک، آ بچک چون دیما روتے؟ تو اے بابت ءَ مئے شرپدار اشکنوکاں سرپد بے کہ ایجوکیشن چنچو المی، ایجوکیشن ٹیکنیکل ایجوکیشن بی یا رسمی و تعلیمی بوتکاں، تو اے چنچو ارزش داری قوم ءِ دیما برگ ءِ واسطہ یا فیملی ءِ دیما برگ ءِ واسطہ یا فرد ءِ دیما برگ ءِ واسطہ؟ مئے شرپدار سرپد۔ ایجوکیشن مطلب زانگ، علم۔ تئی پدا تر راہ پیش داری، تو راہ زانے۔ اگر فرض کن تو ایک راہ ہے تو ساری ءَ چارتا و ترا کسے گوشتا، ترا علم ہستیں، آئی تو آ راہ شت کنے گار نہ بے۔ اے راہ ترا ہما راہ کہ بارتیں کہ تئی منزل ءَ ترا سر کن۔ برے برے ما وتی سنگتاں ہمیشہ گوشاں کہ بھائی اگر شما نعرہ جنے کہ امام بخش آڈٹ چیف بکنے، تو پر نعرے ما مننتے ما وتی جند، من جند جیلا رو۔ لیکن ہنو اگر ہرچی کہ منی حصول یا ہرچی کہ ما اے لیول، ہرچی کہ ما حاصل کرتا، ہمیں تعلیم بنیاد بوتا، گریجویشن بوتا، یک 14 جماعت پشتا، ہمیں تعلیم بنیاد، ہمیں سیڑھیانی سرا ما وتی یک منزل سر کرتا۔ تعلیم مئے واسطہ سک ضروری، سک۔